عشان ما دلو دبال جون جون كرسونا دبال وصليانا سيدنا مولانا محمد وعلى آله محمد صلى الله عليه وسلم صلاة وسلام على نبينا رسول الله صلى الله تعالى عليه وسلم صلى الله عليك يا يا رسول الله وسلم عليك يا رسول الله حبيب الله صلى الله عليك يا وسلم عليك يا حبيب الله يا پیران پیر کا ولیوں کے بادشاہ رب کے امیر کا پیران پیر کا ولیوں کے بادشاہ عرب کے امیر کا اور جس نے بھی ذرا بغض رکھا میرے غوث پاک سے بدحال ہوگا حشر کے دن اس شریر کا اور میں قادری ہوں شکر ہے رب قدیر کا دامن ہے میرے ہاتھ میں پیران پیر کا سلام علیک یا حبیب اللہ سبحان اللہ سبحان اللہ شاباش منجو بدو صاحب کی ایک مطلع دو شعر پیش کرتا ہوں مقام مولانا فرمائے اپنے منگ تو اپنے منگ تو پے کرو فرمائیے جاؤ میں کہیں دیدار کی ہے
اپنے منگ تو پر کرم فرمایا